نام سن لو مؤذن الحق بمطابق شان سب کو مدد امام بار بار میں اپنے شہر فلسطان میں نے سلام کی سردار رسیم ازبار فروش شاید خالد اکرام کھرل علی عباس علی صاحب سید اکمل سنوں سے سید عامر عباس ربانی سید ملک راشد سید صادق حسین علی اللہ شاہ صاحب صادق شیرازی سید قاسم رفت خطاب کرتے ہیں نکو جن کھوکرا سلانہ میں نے ان شاء اللہ 27 اگست نو سی جی داخل بیس مل غلام جعفر پنجاب گھیرا مولانا علامہ محمد اقبال قومی ذاکر بیگم آباد ذاکر حسن اللہ حشد ذاکر سید اذنان صادق ذاکر شیوال حیدر منیر حسین نیکن صاحب خطاب کرتے ہیں 28 ذوالحج میں ان شاء اللہ نے جو سادات میں کیا جا ہے سارے حضرات کو اپنی شرکت کی اپیل ہے اس شرکت سما کے ثواب میرے نام کر دو 13 ذوالحج قلعہ کنگرہ میں کیا جا ہے ملک کے نام اور اجلاس میں ان شاء اللہ خطاب کرتے ہیں تشریف رکھو سارے حضرات کو گزارش کی کسی جگہ میں تشریف رکھو قیدر مسائل ذاکر لبیر خان وسیم اقبال فروش صاحب تشریف فرما ہے کتاب آدمی کو سب فرما سن سارے حضرات پر گزارش ہے کہ 3 ستمبر کو کھیتی میں جس جگہ ہے وسیم اقبال فروش نے اس کا سر خطاب کرتے ہیں انہوں نے آمد اپنی اپنی عبادت واسطے حق کے لیے خاندان سہارا سے بآواز بلند صلوات اللہ علی محمد وعلى محمد الرحمن الرحیم اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوى وتمتعه أهو فيها أبينا يا رب يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد میرا رحمان میرا رحیم اللہ اے حنان و منان اللہ اے حیو اے قیوم اللہ اے سمیع و اے بصیر اللہ اے علی و اے عظیم اللہ اے اول و اے آخر اللہ اے ظاہر و اے باطن اللہ اے ذوالجلال والاکرام اللہ اے علی کل شیء قدیر اللہ اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین رحمت بناون والا اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرن والا اللہ اے مومن دی قبر امیر المومنین دی کرسی لواون والا اللہ اے حسنین شریفین علیہ السلام نو جنت دی سرداری عطا کرن والا اللہ اپنی عزت واسطے امام زمن ظہور استادی فرما الہی صاحب زمان ظہور استادی فرما میرا مالک منتقم امام ظہور استادی فرما وارث بقی دے ظہور استادی فرما وارث زہرا دے ظہور استادی فرما میرا اللہ وقت امام علیہ السلام دی معرفت نصیب فرما صاحب الزمان علیہ السلام دا قرب نصیب فرما الہی ذکر پاک نو تیری بارگاہ پیش کر دیا تیری شان تیری عزت تیری بزرگی تیرے ملک مطابق اس کا جو بھی جتنا بھی اجر بنتا ہے اس خاندان دے جملہ مرحومین دے نام میں امار صدر فرما دعا منگدا حاضرین مجلس جتنے مومن مریض ہیں جتنی مومنہ علیل ہیں الہی شفا عطا فرما جو
بے اولاد الہی اپنی عزت واسطے کامل الخلقت مرینہ اہل اولاد عطا فرما، جو مومن مقروض الہی انہاں دے قرض نو خزانہ امام رضا علیہ السلام ادا فرما۔ بہت بڑی دعا، بہت خوبصورت خوشبو حضور عالمین اپنا الہی ان لوگوں نو کربلا مولا دی زیارت نصیب فرما، الہی آمین مشہد و کم دی زیارت نصیب فرما، امام علیہ السلام دی شہر سامرہ دی زیارت نصیب فرما، کاظمین دی زیارت نصیب فرما، نجف اشرف دی زیارت نصیب فرما، بالخصوص مکہ اور مدینہ دا دیدار نصیب فرما، بالخصوص بالخصوص ملک شام فاتح شام دا سلام نصیب فرما، علی بادشاہ دی انتالی جی دی قبر دی حفاظت فرما، الہی اس قبر دی محافظہ دی حفاظت فرما، اپنی عزت واسطے قوم ملک نو استحکام عطا فرما، امت مصطفیٰ کرم فرما، یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد، ما شاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم برحمتك یا ارحم الراحمین، صلوات بلند آواز نال قبولیت دعا، اللهم عظیم عبادت سے سلوات کا پڑھنا ٹورائے دے بہترین اجر واسطے ایک شاندار سلوات عزت بل فضل اللہ اللہ اکبر صلی اللہ علیہ محمد ماشاءاللہ لا حول ولا قوۃ الا بالله العلی العظیم، بسم اللہ والجنة للمؤمنين والنار للكافرين، والصلاة والسلام على سيد الأنبياء المرسلين برزمة مصطفى صلوات اللهم صل وسلم وبسيه ووزيره وخليفته ووارث علمه ما شاء الله علم الولين والآخرين بالرخصار وارث صلوات منظور فرماوے، بزرگوں کا حکم ہوا ہے، بزرگوں کے حکم کی تعمیل لازم سمجھتا ہو گئی، میری مرضی ہے تھوڑا جہا ذکر علی ابن ابی طالب علیہ السلام، میرے محترم سامعین، خالق لم یزل نے قرآن حکیم کے اندر تین ولایتوں کا تذکرہ فرمایا،
صاحبان ولایت سے تشریف فرماؤ، علی ولی اللہ سے جان دین والے، بچے قربان کرن والے، گھر اور رشتے قربان کرن والے آپ تشریف فرماؤ۔ تو خالق علم جدل نے قرآن دے اندر تین ولایتاں دا تذکرہ فرمایا، قرآن دے اندر اطاعتاں بھی تین نے، آتی اللہ و آتی الرسول و اولی الامر منکم۔ جس طرح قرآن اطاعتاں تین نے، اسی طرح قرآن ولایتاں بھی تین نے۔ سورہ مائدہ آیت نمبر 55 آتھاں تاں بھی ٹھیک ہے، 55 آتھاں تاں بھی ٹھیک ہے۔ خالق علم جدل ارشاد فرما رہے، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ خالق علم جدل نے تین ولایتاں دا تذکرہ قرآن کر کے جدوں اعلان کر کے سنا رہے ہیں کہ علی و ولی اللہ شیعہ دی ضد دا نام نہیں ہے، قرآن دے حکم دا نام ہے علی۔ جب نصیب بولے بھائی اعلان کرے اپنے مہربانی، اللہ کسی دے محتاج نہ ہو، مالک راضی ہو۔ میں تو میرے محترم سامعین، خالق علم جدل نے جدوں بھی کسی دا تذکرہ فرمایا، اللہ اور اللہ دا رسول رشتے نو ترجیح نہیں دین دے، عہدے نو ترجیح دے۔ یعنی کہ اگر جناب سیدہ دی تعظیم میں اٹھے نہیں تو حدیث میں کہ نہیں اٹھے۔ اللہ نے آدم علیہ السلام و سلام کو جد الانبیاء بنایا، اول بشر بنایا، ابول بشر بنایا، والد حابیل بنایا، صاحب صحیفہ بنایا، شوہر حوا بنایا، لیکن آدم و اللہ نے سجدہ جڑا کروایا وہ اس وجہ تو نہیں کروایا کہ والد حابیل ہے۔ بڑا اہم موضوع ہے، اللہ نے سجدہ تاں کروائے، انی جائلن فی الارض خلیفہ، کہ آدم علیہ السلام دا سجدہ والد حابیل ہومن دی وجہ تو نہیں، آدم علیہ السلام دا سجدہ شوہر حوا ہومن دی وجہ تو نہیں، آدم علیہ السلام دا سجدہ عہدے دی وجہ تو آئی، انی جائلن فی الارض خلیفہ، کہ آدم علیہ السلام دا سجدہ خلافت دی وجہ تو آئی۔ دوسرا حوالہ دیوا، مجلس جنت بن جاوے، یوسف علیہ السلام کو عزیز مصر دے دربار وچ یعقوب علیہ السلام زوج یعقوب، یعقوب علیہ السلام دے یار پتراں یوسف نو بھرے دربار وچ سجدا کیتا ہے، میراث سمجھ کے نہیں کیتا، جڑے جاگ دے بیٹھے ہوتے راجا، میراث سمجھ کے نہیں کیتا، بیٹا سمجھ کے نہیں کیتا، یوسف علیہ السلام دا سجدہ بھائیو بیٹا ہون دی وجہ تو نہیں، یوسف علیہ السلام دا سجدہ نبی اللہ ہون دی وجہ تو، آدم علیہ السلام دا سجدہ خلیفۃ اللہ ہون دی وجہ تو آئی۔ تو زمانہ یاد رکھے، اگر محمد بطول دی تعظیم کر دے ہم تا دی سمجھ کے تعظیم نہ کر دے، حجاب اللہ سمجھ کے تعظیم کر دے۔ علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام دا حد نپ کے بلند کیتا ہے، بدیر دے مقام تے چاچے دا پتر سمجھ کے حد نہیں نپیا۔ اگر چاچے دا بیٹا سمجھ کے حد بلند کر دے تو عبداللہ ابن عباس ابن عبد المطلب موجود ہیں، جڑا رشتہ حضور دا علی علیہ السلام نال ہے وہ عبداللہ ابن عباس نال ہے، جی میں عباس چاچا ہوں، میں حضرت عمران چاچا۔ تو رشتیاں نو تعظیم نہیں ہے، مہربانی جناب، اگر بروز مبالا حسن اور حسین نو حضور چاہ کے لے گئے تو دید پتر سمجھ کے نہیں لے گئے، ہائے ہائے ہائے، کتنے بول سو اگر انہوں نے فضائل اتنا بول سو تھا۔ جدو یہ پورا کاروان گھر چ نکلن لگے تو جناب سیدہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا نے عرض کی،
دا بابا اگر حکم دیو تا حسین نو میں چالوا علی علیہ السلام آکھے کہ حسن نو میں چالوا جانی شاہ پاس صاحب تھے جو ایکو گھر دے پانچ بندے لے کے مجلس آل کو رکمین ایک بزرگ ہوئے ایک جوان ہوئے ایک پردادار ہوئے دو بچے ہوئے بچہ تجھے دو بچے ہوئے ہومن جوان دے تے چاہے بزرگ ہوئے میرے پہنچے ہوئے بانی جناب تھوڑا رلو ایک ماحول ہو جاوے مجلس ہو جاوے وہ جڑے جو اگے لطیف سے اشارہ کرتا جڑا جوان ہوئے نا بیمار بھی نہ ہوئے صحت مند بھی ہوئے تے طاقت بھی بے حساب رکھتا ہو لیکن پھر بھی چلو عورت کو چھٹی پردہ دار پردہ سنبھالے ایک بیٹا اگر بزرگ چل رہے ایک جوان چل رہے لیکن تو ہی بزرگ چاہے تو مدینے کو لے کے میدان اور میدان کو لے کے پھر بیڑے تک کون سنتا پہ مجلس ذرا ونڈ کرے ایک ایک انگلی نال امام حسن ان کے موڈے نال حسین علیہ السلام نہ جاندے علی نو چامن دیتے نہ ہٹتے چامن دیتے رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم فرمایا یا علی میرا دشمن کمینہ ہے پتہ کل کوئی اے نہ تاریخ کے تن کے حسن گھر راندا نہیں حسین گھر روندا ہا ایک نو ماں نال چا لیا ایک نو پیو چا لیا فرمایا تو اے چار تے ویسا تے اسا زمانے نوں پتہ لگے میں دھی دے پوتے سمجھ کے نہیں چاہے اللہ دے دین دی ضرورت حد مزاج نہ ہو سجاد بلند کر کے مولا حیدر اس میلے اللہ اور اللہ کا حبیب رشتے اندر جی نہیں دیتے اور اللہ جس نبی مخاطب فرمایا خالق لم یزل نے عہدے نال مخاطب فرمایا اللہ نے جڑا عہدہ بنایا اللہ نے قرآن حکیم میں مثلا اللہ نے جدو نبوت کا آغاز کیتا لفظ ولایت ان ولایتوں نے ذہن رکھنا کہ بہت سے نقطے سے رکی ہوئی ہے کہ خالق لم یزل نے جدو نبی بنائے تو نبیاں کی تعداد اتنی رکھی کہ ایک لفظ جب بھی ہزار نبی بنا دی کوئی صرف اپنے بیڑے دے برا دے نبی کوئی ایک محلے دے نبی کوئی یونین دے نبی کوئی ایک حلقے دے نبی کوئی ایک ضلع دے نبی کوئی ایک صوبے دے نبی یہ اللہ دے جہان ہے صرف حسن حسین دا نام ہے جس تک اس کی خدائی ہے اس کو تھی اس کی مصطفیٰ جتوں تک جو عالمین ہیں اتوں تے راج حسن حسین علیہ الصلوۃ والسلام دے پاک دے عظیم نامے تو میں کائنات قربان کر دیواں اپنے نبی کی عزت سے لیکن نبی بنائے تو نبی دی فرشتہ اللہ طویل رکھی لیکن اللہ نے پھر سارے نبیوں نو بھی برابر نہیں بنایا اللہ نے چناؤ کیتا بڑا سونا جملہ تھا کہ چناؤ کیتا مصطفیٰ کیتے چنے اللہ نے ایک لاکھ 36,000 بنا کے وچوں اللہ نے 313 نو چنے بولو جنہیں پتہ ہے جوانوں 313 انہوں بھی اللہ نے رشتے نال نہیں بلایا عہدے نال عہدہ عطا کیتا رسول 313 رسول بنائے اور 313 نو بھی برابر نہ رکھیا 313 تو اللہ نے پھر پنجاں نو چنے پنجاں نو اولل اعظم پیغمبر بنایا جڑا علی دا کھاوے ذرا حلال کردا جاوے 1,24,000 جو اللہ نے 313 نو چنے انہاں رسول بنایا 313 تو پنجاں نو چنے انہاں اولل اعظم پیغمبر بنایا کل نبوت دی آئی نے 1,25,000 بنائے کل رسول دی آ 313 بنائے اولل اعظم پیغمبر دی ہا تو 5 بنائے کل جدو ولایت دی آ گئی ولایت او دا کوئی معمولی نہ سمجھی جدو ولایت دی گل آئی تو اللہ نے قران دے اندر اعلان کر کے ولایت دی پھر سنو اتنا مختصر کر کے صرف تری ولی دا اعلان کر کے کہ انما ولیکم اللہ تحقیق میں اللہ ولی و رسول ہو میرا رسول ولی والذین آمنوا الذین تو تیسرا او ولی ہے جڑا نماز بھی پڑھتا ہے تے حالت رسول و سکار بھی ادا علی ولی اللہ حیدری
امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام کا حالت رکوع دروازے کو صدا بلند کی گئی کوئی ہے جڑا اللہ کے نام دے وے کیا بات کوئی ہے جڑا اللہ کے نام دے کسی بھی ڈیرے سے ہر مسجد کسی بھی مقام پہ کوئی جماعت ہو رہی ہوئے پہلی گل تو یہ بہت تھک ہوئے ہیں کہ نہیں منگتے مچھلی ڈال گئے ہوں جڑے آپ منگن گئے تھے کیا بات بیٹھے ہو کوئی نہ توجہ جڑے آپ منگن گئے بیٹھے لیکن سائل دا حالت با جماعت جانا اس بات کی دلیل ہے کہ سائل جانتا ہے کوئی سخی ہے بولو میں دعا کر جاوا کسی بھی مسجد کسی بھی ڈیرے سے کسی بھی مقام سے کسی بھی میٹنگ گے اگر نماز کے وقت با جماعت نماز ہو رہی ہوئے جویں دا بھی کوئی منگتا ہو جاوے وہ دو کام کرتی پہلا کام کرتی کہ نماز سے ختم ہون دا انتظار کرتی جلال الدین سیوطی تفسیر در منصور جلال الدین سیوطی علامہ انہوں نے لکھی ہوئی اہل سنت بھائیوں کی موت پر تفسیر جدر دو جملے آخنا چاہنا تو پہلی گل سائل سوال منگتا فقیر انتظار کرتی کہ سلام ہو جاوے سلام پھیرن کو بعد پھر صدا بلند کر اگر وہ انتظار نہیں کر سکتا مسجد در چھوڑے کسی ہور در سے جا اتنے حالات عجیب نظام ایسا بنے بھی سوالی انتظار بھی نہیں پہ کرتا توجہ سوالی انتظار بھی نہیں کر رہا سلام کا بھی انتظار نہیں کر رہا تو ڈر بھی نہیں چھوڑ رہا میں ایڈا سونا اشارہ کرا تھوڑی جائز دعوت ہنے مہر لگ جاوے اس دہرالی نماز صدقہ میرے شیعہ سنی بھائیو سوالی دا انتظار بھی نہ کرنا تے سلام تو پہلے سوال کرنا کہ کوئی ہے جڑا اللہ دے نام دے وچ اس بات دی پتہ نہ لے بھائی جے دلیل ہے کہ سوالی جاندا نمازیت کوئی ہے ایسا بھی ہے جڑا حاجت روائی بھی کر سکدا ہے تے نماز بھی پوری پڑھ سکدا ہے بول تیار کر مجلے تے جانا ہے کوئی سوال نہیں ایسا جزاک اللہ جڑا حاجت روائی بھی کر سکتا ہے نماز بھی پوری پڑھ سکتا ہے اور علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام اور پوری جماعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی اقتداء پہلے پاسے پہلی صف سے پہلے سرے سے علی علیہ الصلوۃ والسلام نے زندگی دی ہر نماز جڑی بادشاہ کریم حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اقتداء پڑھی وہ حضور دے سجے کھلو کے پڑھیے پہلی صف سے پہلے نمبر پہ کھلو کے سجے پاسے اور سجے پاسے کھلون دی وجہ تو مدینے والے علی ابن ابی طالب نو یمین آ دے ایک اور اشارہ کرا تو ایک بندہ سمجھے بعد اس کو ریکارڈنگ سنے وہ سمجھے تا بھی مشن پورا ہوندا ہے یمین آتے ہیں علی ابن ابی طالب نو یمین سجے پاس پہ آلا پتہ نہیں اللہ قرآن ہے کیا اصحاب الیمین علی آلا کن ہن مقاتل کر رہے ہیں اصحاب الیمین تو علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام نے دوسری صدا سے پوری جماعت حالت رکوع وچ پہنچی تیسری واری سائل نے منہ آسمان والے پاس کیتا صدا ترے دے وقت بعد گواہ رمی تیرے گھر کو خالی جا رہے ہیں ہاتھ پہلی سب سے پہلے سرے تو نکل رہی ہے
پسند ہے ایسا میں بلائی کیوں آئی ہے کیوں آئی ہے بلائی یعنی کہ صرف ایک انگوٹھی
سلیمان بن داؤد علیہ الصلوۃ والسلام نبی اللہ، ان کی حکومت تجھے 70 گنا قیمتی، پھر بھی برابر نہیں۔ ضروری ہے کہ میں اپنے شیعہ سنی بھائیوں کو سلیمان بن داؤد علیہ السلام کی حکومت کا کرائٹیریا حضور پاک دس دے ماں جتو سورج چڑھدا سلیمان کی حکومت سلیمان بن داؤد علیہ السلام سید محمد عرب برادران دے معتبر مفسر ابن سلیمان بن داؤد علیہ السلام دی شاہی کو بطور زکات حالت رکھو ہوئے ادا فرمائی۔ میرے محترم سامعین ایک بات کا اندازہ کرنا کہ سارا معاشرہ بظاہر ہے تو اسلامی معاشرہ ایک سلوات بھروسان دار برادر محترم جناب علی رضا فکر صاحب اللہ انہاں دی زندگی دراز فرماوے، والدین مالک دے سلامتی عطا کرے، انہاں دے بزرگاں دے درجات بلند ہوے، شہید بھائی دے درجات بلند ہوے، حاضرین دے مرحومین دے درجات بلند ہوے۔ اجازت ہے بات مکمل کریے۔ بادشاہ نے جڑی انگوٹھی بطور زکات ادا کی، سلیمان بن داؤد علیہ السلام دی حکومت 70 گنا قیمتی، حوالہ تفصیل بھی پائی سید محمد عرب، برابر نہیں۔ کسی بندے دے اساتذہ دا اندازہ کرنا ہوئے نا، اندازہ بھائی کتنا مالدار ہے، توجہ تو ہو سی، انکم ٹیکس پاکستان ہے، تھوڑے کو گل دسنا لے گئی انکم ٹیکس۔ اسلامی معاشرے میں بندہ کون کتنا مالدار ہے کتنا امیر ہے اس کا اندازہ زکات ہو، سمجھ ہی نہیں بھائی نظام لاگو کرنے بقی اللہ علیہ السلام، مولا نے نظام نو لاگو کرنا ہے، نامے دے حکم نو شریعت نو لاگو کرنا ہے، بظاہر تو بڑے اسلام 47,000 دے قریب ملک ہو گئے اسلامی ممالک دنیا کے 207 ملکوں کے اندر، لیکن کسی چپے سے بھی اسلام کا نفاذ نہیں ملتا۔ تو عام بندے کا اندازہ اسی ٹیکس کو کہ کون کتنے اساتذہ کا مالک ہے، جتنا ٹیکس جمع کروا رہی ہے اس حساب سے اساتذہ۔ اسلام دے اندر زکات کو اندازہ ہوتی کہ کون کتنا رہی، تھوڑا جہا حساب میں کوشش کرتا جوانوں کے ساتھ مل کے سارے ذہن مل کے تھوڑا جہا حساب کرتے ہیں، باقی سن میں پوری زندگی کا وقت دینا ہے۔ کیا بات کیا بات، کوئی صبح معاشر تک بھی زندہ رہے نا اس نے بھی وقت دینا ہے، ساری زندگی امیر المومنین کے اساتذہ کا حساب کرتا رہو بھی کتنا امیر ہے ابل فضل لباس کا بابا، سر اٹھا کے جوانوں کا ادا کرے۔ امیر المومنین علیہ السلام نے
جیڑی انگوٹھی دیتی ہے وہ سلیمان بن داؤد علیہ الصلوۃ والسلام دی حکومتوں 70 گنا قیمتی ہے. کیا بات. جیڑی امیر بجن میں جوان 30 سال تک تیرے جوان بیٹھے انہوں نے کہا تواڈے تھوڑے تھوڑے جے میں تے امتحان لیتا تھوڑے جے اپنے ذہن نو الرٹ رکھیا ہے تاکہ سن نتیجہ آوے تے نتیجہ 100% نہ آوے لطف نہ آتی جس نے کوشش کری ہے نہ رل جائے جوانو. امیر المومنین نے دیتی ہے زکات ایک انگوٹھی. انگوٹھی دی قیمت ایک راویے دے مطابق تفسیر رفاعی سید محمد عرب لکھتے ہیں سلیمان بن داؤد دی شاہی کو 70 گنا قیمتی. سلیمان بن داؤد دی شاہی مشرق مغرب شمال جنوب زمین آسمان توجہ نباتات حیوانات جمادات ہر چیز شاہی ہے سلیمان بن داؤد دی. اس تو 70 گنا قیمتی جیڑی امیر المومنین نے مندری زکات دیتی ہے. زکات ہن دو قسم دی اساں اندازہ کریا ہے بس قیامت تک سوچی کے دے وجہ رئیس کا نام ہے علی ابن ابی طالب. زکات کی اصلی بھائی دو قسم دی ایک ہے زکات واجب ایک ہے زکات مستحب. زکات واجب سالانہ آمدنی دا سالانہ انکم دا 40واں حصہ پوری کمائی دا 40واں حصہ راہ خدا وچ دینا اے ہے زکات واجب. کسی بھی مالدار نو اس کی چھٹی نہیں. اگر زکات نہیں دے رہا تو جو کچھ کھا رہے ہو حلال نہیں کھا رہے ہویا سلیمان دی شاہی تو 70 گنا قیمتی. میں دارین قربان کر دے 40واں حصہ سالانہ آمدنی دا راہ خدا دینا اے ہے زکات واجب. دوسری ہے زکات مستحب. روپیہ دو روپیہ روزانہ کسی بس سٹاپ تے کسی اشارے تے کسی ٹول ملازے تے کسی ٹوٹی ہوئی سڑک تے بیٹھے فقیر نو 2-4-5 روپے دینا روپیہ دو روپیہ دینا اے ہے زکات مستحب. ثواب ہے لیکن یاد رکھنا زکات واجب 40واں حصہ زکات مستحب روپیہ دو روپیہ. ہن آواں خاصے دا اندازہ کریے کیا علی ابن ابی طالب علیہ السلام نے اس زکات واجب دتی ہے یا مستحب. سبحان اللہ اترو بھائی اترو خدا دی قسم ہے لگدا پیا میں دارائیں قربان کر دیوا مہربانی. علی ابن ابی طالب علیہ السلام نے یہ زکات واجب دتی ہے یا مستحب. قیامت تک چھوٹی کے دے وجہ رئیس کا نام امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام. اگر علی ابن ابی طالب دتی ہے زکات واجب وہ بندی ہے 40واں حصہ مدری دی قیمت 70 گنا قیمتی سلیمان نے قدار تو. اگر زکات واجب امیر المومنین علیہ السلام دتی ہے تو علی ابن ابی طالب نے سال کی کمائی دا 40واں حصہ سلیمان بن داؤد کی حکومت تو 70 گنا قیمتی ہے. کہ اگر علی نے زکات مستحب دتی ہے پر سلیمان کی شاہی علی کے سامنے روپے دو روپے اللہ
اتنا ماریا نے علی دیا بھیا نو شام دے بلا او میں صدقہ ہو جاواں او میں صدقہ ہو جاواں جیندا قران قصیدہ پڑھیا اے نا اوندیاں دھیاں رول رول کے مر گئی یار واہ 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 میں بسم اللہ کراں ساڈے ان علاقے دا رواج شام صبح دے مجلس نو کہنے آں کیونکہ بندے مجلس سے کلے نہیں آندے دھیاں لا دھیاں لے آندا اے بگڑی مال مال لا آندا اے بندے دھیاں نواں بہناں نال آندے ہیں اور میری شروع تو کوشش رہندی اے میں اپنے علاقیاں یا ایسے علاقیاں وچ میں شام تو پہلے مجلس مکے میں نہیں چاہتا کسی کی دھی نڑا شام ہو جائے شام مقدر آئی تالید یا نو تے دھی آندا بس ایک نوے دا حکم ہے بس اسے دا ہکو بیٹھ میں کرنا ہے جس دے مورے میری سین دی ہائے کر کرون والے شام دے جنگلے علی دی دھیے او میں دارین قربان کر دے ماں لفظ ہکو آکھنا ہے مرد میت ہوئے پانی میں بھر بھر کے مرد دین دین غسل بھی اندروں مرد دین دین کسی عورت کا جناز ہوئے غسل بھی بیبیاں دے دی پانی بھر بھر کے سمجھ گئے پرانے عزادار کربلا لمو کر کے دئی آرمان اج راضی ہو گئے مرحبا مرحبا او میں نارائن قربان کر دیواں میرا اللہ اے اتنی توفیق دے کی آئے کلی الہی کرے مظلوم دے غم خوار انہاں اتنے کرے دے ایک واری دیا نال شام دا بازار اللہ ہی نو بازار وکا جتے علی دی دیا میں دے کے دسی ہائے کریم اتائی چے وچ قبولیت ہوے انہاں نو بازار وکا جتے سجاد نو آدی اے رات روک تے تحدین بچے نے جو کوئی نہ یا کوئی نہ رومن علی شام مقا دیتا ہے علی دی ابواب دیا کہتے جہاں وچ پہلا تے اپنی منظر سید الساجدین پانی بھر دین پردے دے اندر دین دے رومن علی یک دم سجدہ دے وین بلند ہوئے ہائے ضرور کری آئے جڑے کڑی جوان بیٹھے ہوئے جدا وین بلند ہوئے نا تے امام دی تلیاں زمین تے لگی اند کھلے سجدہ دے وال بی آدی ہیں سجاد می آدی کوئی جاؤ خوش رہے بنے غسل مل وے رونا لیا تڑپ کے بی آدی ہیں سجاد امام فرمائے نہیں اما میت پانی ضرور پاونا پوندے آئے کر کروں منا لا تڑپ کے آدی امام دعا شالا پالا رالی ماں مر ونی زخمی کٹا میں پانی بھرے لیا کمر نگا کے تر دیا جڑے ویلے ارادہ کر لیا زینب دے منہ تے پانی پا اور جمال جلالا ماریا نے بلا ہائے کر کروں لالا جی امیر دی ہوے جی غریب دی ہوے پیراواں نو کفن معاف نہیں کردی بولو جڑے کڑی جوان بیٹھو بٹے گھر بہن پر لی ہوے مر جاوے بھیڑا مزدور ہوے گیٹ ون روٹی دے کے سی بھاوے مزدورا کفن بھیڑا دا حق لڑدا او میرا ہر ماتمی تے سوال اے جیڑا غریب I'm
علاج ہر کئی سائی پڑتا بھائی دے حوالے ممبر کرا روندا ہو جندا کئی نقصان ہو رونا ڈالو اوکھا تے گھامن سوکھا خوشولی ملیا کفن ملیا پر سید الساجدین اپنی پرانی کیڑی بات کفن پوائے ہائے کر کے رونا ڈالو غریب دا جنازہ ہوے ساڈے جھم چنیوڑ دے علاقے دا رواج ہے جی بے کے بوئے تے مر جاوے کٹڑیاں ماواں تے بگڑ ہتائی کرے سن پھراواں دے بوئے تے مر جاوے نویں چار پائی رکھ دے نواں بستر بٹھا کے جی دا میا کرا کے کٹڑیاں وہن کر کے اج ہن پھرا تے راضی رہے کیا نشانیا میرا تیرے تے سوال جنت دے مالکا دی پھیرا زینب دے جنازے کار پلنگ کیڑی یاد آیا شام جنگل کھلو کے غریب نے منہ کیتا کربلا والے پاس رگ رو کے آ گئے مار دے بڑ گئی Yeah.
Gracias.